قرآن دے ابتدا دے اندر ارشاد فرمائے، فرمایا، ذلک الکتاب لا ریب فیہ، اے او کتاب ہے جیندے اندر کوئی شک کائے نہیں، اے او کتاب ہے جیندے اندر کوئی عیب کائے نہیں، اے او کتاب ہے جیندے، ٻولو تاں سہی یار، جیندے اندر کوئی کمی کائے نہیں۔ میں تہاݙے کول سوال کرینداں، اے کتاب جیندے اندر کوئی شک کائے نہیں، اے کتاب جیندے اندر کوئی عیب کائے نہیں، اے کتاب جیندے اندر کوئی کمی کائے نہیں، اے کتاب جیندے اندر کوئی، ٻولو تاں سہی یار، جیندے اندر کوئی نقص کائے نہیں، ول اے کتاب جنہاں والدین دی عظمت بیان کرے، ول انہاں والدین دی شان وچ کیویں شک آ سڳدا ہے؟ اللہ پاک نے ارشاد فرمایا، وقضی، محبوب توں اعلان فرما ݙے، توں اپݨی امت دے اندر حکم فرما ݙے۔ مولا، اعلان تیݙا ہے، حکم تیݙا ہے، توں خود اعلان فرما۔ توں ساری کائنات دا مالک ہئیں، توں ساری کائنات دا رازق ہئیں، توں ساری کائنات دا خالق ہئیں، توں خود اعلان فرما۔ تیݙا اعلان ساری کائنات، ٻولو تاں سہی، تیݙا اعلان ساری کائنات سݨے، توں خود اعلان فرما۔ اللہ پاک نے فرمایا، محبوب میں رب چاہندا اے ہاں، اعلان میݙا ہووے، فرمان میݙا ہووے، بات میݙی ہووے، زبان تے مصطفیٰ دی ہووے۔ سبحان اللہ۔ مولا کیا اعلان کراں؟ فرمایا، الا تعبدوا، اعلان اے کرو، عبادت میں رب دی کرو۔ میں رب دی عبادت دے بعد سب توں پہلا جیڑھا عمل ہے، فرمایا، وبالوالدین احسانا، اپݨے والدین دے نال حسن سلوک کرو۔ سبحان اللہ۔ والدین دے نال محبت کرو، والدین دے نال پیار کرو۔ فرمایا، نماز میں رب دی عبادت ہے، میݙی عبادت دے اندر جیڑھے ویلے تکبیر تحریمہ آکھیں، پہلی اللہ اکبر آکھیں، تکبیر اولیٰ آکھیں، میݙی عبادت دے اندر تکبیر تحریمہ آکھ کے ثنا پڑھیں، ول مٹھے قرآن دی تلاوت کریں۔ سبحان اللہ۔ ول رکوع کریں، ول سجود کریں، ول التحیات پڑھیں، ول میݙی عبادت دے اندر والدین واسطے مغفرت دی دعا منگیں، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ سبحان اللہ۔ جب تک میݙی عبادت دے اندر والدین واسطے مغفرت دی دعا کائنا منگسیں، میں رب تیݙی عبادت قبول ہی کائنا کریساں۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ۔ جݙاں اساں والدین دے نال حسن سلوک کریسوں، والدین دے نال پیار کریسوں، محبت کریسوں، انہیں دی خدمت کریسوں، ول انہیں دے دل دے وچوں ہک آواز نکلسی، او دعا والی آواز ہوسی، جیڑھی ساکوں اتھ وی کامیاب کر چھوڑیسی، اتھ وی کامیاب کر چھوڑیسی۔ سبحان اللہ۔ حضرت بایزید بسطامی رحمۃ اللہ علیہ اللہ دے پاک ولی ہن۔ رات دا ستے، عشاء دی نماز پڑھ کے اماں سݙے، پتر جی، ارتے آ، میکوں پیاس لڳی ہے، پاݨی گھن آ۔ آپ پاݨی گھن کے آئن، گلاس دے اندر بھر کے آئن۔ جیڑھے ویلے اماں دے قریب پہنچن، اماں کوں نندر آ ڳئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اماں کوں نندر آ ڳئی۔ پاݨی دا گلاس ہݨ چئی کھڑن، جے اماں کوں جڳیندا تے بے ادبی تھیسی۔ اماں کوں نمی جڳیندا۔ ساری رات گزر ڳئی ہے۔ تہجد دے ٹائم اماں دی اکھ جو کھلی ہے، ݙٹھے بایزید اونویں کھڑے۔ سبحان اللہ۔ پتر اونویں کھڑے۔ میاں، اے دعائیں جیڑھے ہوندن، اللہ پاک دی تقدیر تبدیل کر ݙیندے۔ سبحان اللہ۔ مقامات صحابہ علامہ اشرف علی تھانوی رحمۃ اللہ علیہ دی کتاب ہے۔ آپ لکھدن، مدینہ پاک دے اندر ہک عورت ہئی، جیندا ہک پتر ہا، او عورت محتاج ہئی۔ پتر اماں دی خدمت کریندا ہا، روٹی پکا تے اماں کوں کھویندا ہا۔ کہیں نے آ کے ݙسیا، اماں، تیݙا پتر اللہ کوں پیارا تھی ڳئے۔ جلدی جلدی مصلیٰ وچھائے، ݙو رکعت نماز نفل ادا کیتی، ہتھ دعا دے چاتے، میݙا اللہ، میݙا ہک پتر ہا، جیڑھا میݙا زندگی دا سہارا ہا، میکوں کھاݨا پکا تے کھویندا ہا، میݙا قبلہ درست کریندا ہا، میکوں جیڑھا نا وضو کرویندا ہا، میکوں مصلے، توجہ ہے یار، میکوں مصلے دے اتے کھڑیندا ہا۔ مولا، جے توں چاہیں تے میݙی دعا قبول چا کر، میݙے ایں پتر کوں وت زندگی عطا فرما چھوڑ۔ کیا بات۔ دعا منگی، دعا منگ تے ہتھ منہ تے پھیر تے تلے نہیں کیتے۔ علامہ صاحب فرمیندن، اللہ پاک نے اوندے پتر کوں پہلے زندگی عطا فرما چھوڑ۔ اے دعائیں اللہ پاک دی تقدیر وی تبدیل کر چھوڑے۔ اماں نے دعا منگی۔ سبحان اللہ۔ وضو کیتا، تہجد پڑھی، دعا منگی، میرا اللہ، میرے پتر کوں ہر میدان وچ کامیاب کر۔ صبح دی نماز آپ نے پڑھی، نماز پڑھ تے میں گھر توں ٻاہروں نکل ݙٹھے نے، ہک مجمع لڳا پئے کراڑیں دا، 12,000 کراڑ موجود ہن۔ جیڑھے ویلے نظر پئی ہے، فرمائے نے، ونڄاں تاں سہی، اے کراڑ آہدا کیا ہے؟ سبحان اللہ۔ اچھا ہے یار۔ سبحان اللہ۔ ٻولو چا سبحان اللہ۔ سبحان اللہ۔ حضور دا ذکر ہے، تے حضور دے پیارے دے ذکر وچ ہر بندہ نہیں ٻولیندا، تساں تے پکے تھئے ٻیٹھو۔ سبحان اللہ۔ اساں کائنا ٻولیسوں، اتھ بندہ او ٻولیندے جیندا ٻولݨ عرش دے خدا کوں چنڳا لڳے، مدینے دے اندر مصطفیٰ کوں چنڳا لڳے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، یا رسول۔ نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ یار قاری صاحب، سبحان اللہ۔ سبحان اللہ۔ اتھائیں کوئی ݙاندیں دی دوڑ ہووے تے اپݨے کیکڑے، اللہ دے ناں ایویں ٻولو، نعرۂ تکبیر۔ اللہ۔ سارے ہتھ چا اچا، نعرۂ تکبیر۔ سئیں نال ہے ناتا کم ہوسے، ایہو پیار دا کھاتا کم ہوسے۔ ݙینہہ محشر آمد ݙیکھ گھنیں، تیݙے ہتھ دا چاتا کم ہوسے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ کراڑیں دا مجمع لڳا پئے جو ونڄاں کراڑ آہدے کیا ہے۔ سبحان اللہ۔ ایویں جتیاں دے اُتے ٻہہ ڳئے، جگہ کائنا ہئی۔ تے اوندی جیڑھے ویلے او کراڑیں دا عالم تقریر کریندا کھڑا ہا، اوندی جیڑھے ویلے نظر پئی ہے نا محمد عربی دے غلام دے اُتے، اوندی زبان بند تھی ڳئی ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ چپ کر ڳئے۔ انہیں آکھیا، عالما کیوں چپ کر ڳئیں؟ انہیں آکھیا، یار میکوں معلوم ایویں پیا تھیندے اتھاں کر محمد عربی دا غلام۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سرکار دے در دا نوکر آیا ٻیٹھے۔ بندے ہو تساں ٻیٹھے وے، اساں نویں آئے ٻیٹھے۔ سبحان اللہ۔ اتھوں دے بندے ہوون نا، کوئی ٻاہر دا بندہ آ ونڄے نا، بندے ݙیکھ کے پہچاݨ گھندے، بندہ اتھوں دا نہیں ہے، ٻاہر دا ہے۔ انہیں جیڑھے نظر گھمائی ہے نا، 12000 مجمع دے وچ انہیں کوں بایزید بسطامی نہ نظرے۔ ہائے ہائے۔ آکھے نا، اٹھی ونڄ اتھوں، ساݙی محفل ہے۔ فرمایا، محفل تہاݙی ہے، زمین تہاݙی، تہاݙے پیو دی نہیں زمین، میݙے رب دی ہے۔ سبحان اللہ۔ او آکھے، سئیں عالم، میں تاں نہیں ویندا۔ آکھے، اُرے گھن آؤ، میں ایندے کولوں سوال کریساں، سوال دا جواب کائنا ݙے سڳسی، آپے گندا تھیسی۔ جیڑھے ویلے آپ قریب پہنچا کہ سوال کریندا، سوال دا جواب ݙیسیں، مسکرا پئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کیوں کھلے ہیں؟ میں ہک سوال کریندائیں، توں لکھ سوال کریندا جو محمد عربی دا غلام جواب ݙیندا ویسی۔ سبحان اللہ۔ او پہلا سوال، توجہ ہے سارے۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، توجہ فرماؤ۔ اوں بندے نے پہلا سوال کیتے، او ہک ݙسا جیندا ݙوجھا کوئی نہیں۔ اللہ دے پاک ولی نے اللہ دا قرآن پڑھے، فرمایا، هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ چنڳا لڳا ہووے ہتھ بلند کر ݙے، سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، او آکھے پہلے تیرے سوال دا جواب اے ہے، ہک میݙا اللہ ہے، اوندا ݙوجھا کوئی نہیں۔ سبحان اللہ۔ وت ہوں ٻیا سوال کیتے، اللہ اکبر، آکھے او ݙو ݙسا جنہیں دا تریجھا کوئی نہیں۔ فرمائے نے رات تے دن اے ݙو ہن، انہیں دا تریجھا کوئی نہیں۔ وت ٻیا سوال کیتے، او آکھے او ترے ݙسا جنہیں دا چوتھا کوئی نہیں۔ اللہ دا قرآن پڑھے نے، فرمائے نے، في لوح محفوظ، لوح محفوظ، نون والقلم وما يسطرون۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ قلم ݙو۔ وسع كرسيه السماوات والأرض۔ کرسی، فرمایا، تیں سوال کیتے او ترے ݙسا جنہیں دا چوتھا کوئی نہیں۔ فرمایا، لوح، قلم، کرسی، اے ترے ہن، انہیں دا چوتھا کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ انہیں دا چوتھا کوئی نہیں۔ وت ٻیا سوال کیتے، او چار ݙسا جنہیں دا پنجواں کوئی نہیں۔ فرمائے نے تورات، زبور تے انجیل، قرآن مجید، اے چار ہن، انہیں دا پنجواں کوئی نہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھے کیوں چپ کر ڳئیں؟ سبحان اللہ۔ سوال کر، رک ڳئیں، توں سوال کریندا ڄل، محمد دے در دا غلام جواب ݙیندا ڄلے۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، توجہ فرماؤ، سرکار بایزید بسطامی پاک نے فرمائے، وت ٻیا سوال کر۔ وت ٻیا سوال کریندے، آہدے او پنج ݙسا جنہیں دا چھیواں کوئی نہیں۔ اللہ دا قرآن پڑھے نے، فرمائے نے، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ۔ پنج فرض نمازاں، انہیں دا چھیواں کوئی نہیں۔ سبحان اللہ۔ وت ٻیا سوال کیتے، او چھی ݙسا جنہیں دا، ایمان والو ٻیٹھے، او چھی ݙسا جنہیں دا ستواں کوئی نہیں۔ اللہ اکبر۔ سرکار بایزید بسطامی پاک، اللہ دے پاک ولی، اے او اللہ دے پاک ولی ہن جنہاں دے بارے اللہ پاک نے قرآن دے اندر فرمائے، فرمائے، أَلَا إِنَّ أَوْلِيَاءَ اللَّهِ لَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ۔ سبحان اللہ، سبحان اللہ، جیندے جیو۔ سبحان اللہ۔ ہک واری ہتھ بلند کر ݙے، سبحان اللہ۔ وت ہوں ٻیا سوال کیتے، او چھی ݙسا جنہیں دا ستواں کوئی نہیں۔ پڑھے نے اللہ دا قرآن، فرمائے نے، اللَّهُ الَّذِي خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ فِي سِتَّةِ أَيَّامٍ ثُمَّ اسْتَوَىٰ عَلَى الْعَرْشِ۔ سبحان اللہ۔ اللہ نے 6 ݙینہہ دے اندر زمین وی بݨائی ہے تے آسمان وی بݨائے۔ سبحان اللہ۔ وت ہوں ٻیا سوال کیتے۔ اڳے سوالیں دا جواب ݙیندا ویندے۔ کیوں سوالیں دا جواب ݙیندا ویندے؟ سبحان اللہ۔ یاد کرو، پچھوں اماں نے دعا جو منگی۔ سبحان اللہ۔ نوجوان سارا سال اماں دی قبر تے نہیں ڳیا، جݙاں 10 محرم دا ݙینہہ تھئے، اماں دی قبر تے پہنچے، ونڄ کے سورۃ فاتحہ الحمد پیا پڑھدے، مٹھے قرآن دیاں تلاوتاں پیا کریندے، اٹھی کے واپس آوݨ پئے، اماں دی قبر دے وچوں آواز آئی ہے، میݙا ٻچہ، ساݙے احسان بھل ڳئیں، میݙا ٻچہ، دنیا تے تیریاں خدمتاں کیتن سے، میݙا پترا، اپݨا بچپن یاد کر، جݙاں چھوٹا ہوندا ہاویں، توں پیشاب کر ݙیندا ہاویں، گیلی جگہ تے میں آپ سمدی ہم، تیکوں سکی جگہ تے سمیندی ہم۔ میݙا ٻچہ، ساݙے او احسان بھل ڳئیں، سارا سال اماں دی قبر تے نہیں آیا، اڄ 10 محرم کوں اماں دی قبر تے آئیں، ذرا 5 منٹ ٻہہ ول، میکوں رڄ رڄ کے مٹھے قرآن دیاں تلاوتاں سݨا۔ ہݨ پتر قرآن دیاں تلاوتاں پیا کریندے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان قرآن۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلام، توجہ ہے یار، توجہ فرماؤ۔ اڄ نوجوان اماں کنوں، ابے کنوں علیحدہ تھی ڳئے۔ اماں کوں کہیں چیز دی ضرورت جو تھئی ہے، پتر دے گھر ٹر تے ڳئی ہے، ٻاہروں ڳلی دے اندر ٻہہ ڳئی ہے۔ میݙا ٻچہ اپݨی بیوی ٻچے دے نال وقت گزار کے واپس آسی۔ پتر کوں آکھساں، میݙا ٻچہ، میݙے لنڳے دے اندر درد ہے، میکوں کوئی گولی ٹکی گھن ݙیویں ہا، میݙے جسم دے اندر درد ہے۔ اللہ اکبر۔ میکوں کوئی ٹیکہ بھروا کے آویں ہا، میݙا ٻچہ، میݙے پاوݨ دا بوچھݨ کائے نہیں، میکوں کوئی کپڑے دی ریل گھن کے ݙیویں ہا۔ نوجوان گھر توں ٻاہر جو آئے، اماں کوں ایویں کراس کریندے، اماں اتے منہ کر کے نماݨے اکھیں نال آہدی۔ میݙا ٻچہ آ، ٻڈھڑی اماں دی دعا ہئی، جتھ پیر ہووݨی اتھ خیر۔ تے ہاتف غیب دے وچوں آواز آندی ہے، ونڄ وے پاپیا، اڄ میں تیݙے کرداریں کوں نمی ݙیہدا، اڄ وی میں تیݙی ٻڈھڑی اماں دی دعا قبول۔ ٻڈھڑی اماں دی دعا قبول کریندا۔ اللہ اکبر کبیرا۔ میں عرض پیا کریندا ہاں، وت ہوں ٻیا سوال کیتے، آکھے او ست ݙسا جنہیں دا اٹھواں کوئی نہیں۔ پڑھے نے اللہ دا قرآن، فرمائے نے، ألم تروا كيف خلق الله سبع سماوات طباقا۔ سبحان اللہ۔ کیا بات۔ اللہ نے ست آسمان۔ سبحان اللہ۔ او اٹھ ݙسا جنہاں دا نواں کوئی نہیں۔ سبحان اللہ۔ فرمایا، يحمل عرش ربك فوقهم يومئذ ثمانية۔ سبحان اللہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اللہ پاک دے اٹھ فرشتے جیڑھے عرش کوں چاتی کھڑن۔ وت ٻیا سوال کیتے، ٻیٹھے وے ایمان والو؟ سبحان اللہ۔ آکھے او نو ݙسا جنہیں دا ݙاہواں کوئی نہیں۔ فرمائے، جناب صالح علیہ السلام دی قوم دے نو باغی، انہیں دا ݙاہواں کوئی نہیں۔ آکھے او 10 ݙسا جنہیں دا 11واں کوئی نہیں۔ فرمائے نے، بندہ حج تے ونڄے، کوئی رکن بھل ونڄے، ست روزے اتھ رکھے، ترے اتھ آ کے رکھے۔ فرمائے نے، اے 10، انہیں دا 11واں کوئی نہیں۔ سبحان اللہ۔ کیا بات۔ سبحان اللہ۔ توجہ ہے سئیں تہاݙی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اکبر کبیرا۔ نبی پاک دی ذات پاک دے غلامو، سرکار بایزید بسطامی پاک کنوں وت ٻیا سوال کریندے، آہدے، بایزید، اے ݙسا، او 11 ݙسا جنہیں دا 12واں کوئی نہیں۔ فرمائے نے، إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ سبحان اللہ۔ یوسف نبی دے 11 بھائی، انہاں دا 12واں۔ سبحان اللہ۔ 12 ݙسا جنہاں دا 13واں کوئی نہیں۔ فرمایا، سال دے 12 مہینے۔ سبحان اللہ۔ اچھا ٻولو چا، سبحان۔ سبحان اللہ۔ پکے تے ٻیٹھے وے، سبحان اللہ دا معنی تھیندے اللہ پاک ہے۔ ٻولو چا، آکھو چا اللہ پاک ہے۔ اللہ فرمانے، میکوں پاک آکھو تے بھاویں نہ آکھو، میں پاک ہاں۔ سبحان اللہ۔ تہاݙے آکھݨ نال میں پاک نہیں، تہاݙے آکھݨ دے باوجود، تہاݙے نہ آکھݨ دے باوجود بھی میں پاک ہاں۔ سبحان اللہ۔ اچھا ٻولو چا، سبحان اللہ۔ وت ٻیا سوال کیتے، آکھے او 13 ݙسا جنہیں دا 14واں کوئی نہیں۔ تے ہاں ٹھر پوے تے سبحان اللہ دی داد ݙیوے۔ سبحان اللہ۔ 13 ݙسا جنہیں دا 14واں کوئی نہیں۔ فرمائے نے، لا الہ الا اللہ دے 13 حرف ہن، محمد رسول اللہ دے 13 حرف ہن، انہیں دا 14واں کوئی نہیں۔ سبحان اللہ۔ جند جیو، واہ قاری صاحب، واہ۔ سبحان اللہ۔ یارا ݙیکھ، اے اتنا سوہݨا ہے تے آمنہ دے لال کتنا سوہݨا ہوسی۔ سبحان اللہ۔ سوہݨا ہے، من موہݨا ہے، آمنہ تیرا لال نی کوے، ساݙیاں واری جاواں۔ سوہݨا ہے، من موہݨا ہے، سوہݨا، توجہ ہے یار۔ سوہݨا ہے، من موہݨا ہے، بی بی آمنہ تیرا لال نی کوے، ساݙیاں واری جاواں۔ سبحان اللہ۔ آکھے بایزید، آخری سوال ہے، اوندا جواب ݙیسیں؟ سبحان اللہ۔ فرمایا، بس تھک پئیں؟ آہدے، ہاں، آخری سوال، ایندا جواب ݙے چا۔ فرمایا، میں تاں ایویں آہداں، توں کروڑ سوال کریں ہا، محمد دے در دا غلام جواب ݙیندا پیا۔ سبحان اللہ۔ آخری میرا سوال اے ہے، اے ݙسا، قیامت آلی ݙیہاڑ جنت دی چابی کیندے ہتھ تے ہوسی؟ سبحان اللہ۔ سبحان اللہ۔ جیڑھے آہدن معاذ اللہ، نبی سئیں کشا وی کائنا کر سڳسن۔ جنت دی چابی، آکھے جنت دی چابی کیندے ہتھ تے ہوسی؟ فرمایا، سچ پچھیں تاں ݙساواں؟ سبحان۔ کہ جی ہا، ݙسو۔ فرمایا، حسن تے حسین دے نانا سیدہ ملکہ جنت زہرا دے بابا محمد کریم دے ہتھ دے اتے ہوسی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور سارے آہدے ٻیٹھے، یارا، اے اتنا سوہݨا ہے، پتہ نہیں ایندا آقا مٹھا محمد کتنا سوہݨا ہوسی۔ مدینے پاک دے اندر جݙاں حضور دی یا حضور دے وصال تھیوݨ دے بعد جݙݨ یاد آوے ہا نا حضور دی، تے امام علی اکبر پاک کوں ونڄ تے ݙیہدے ہن، حضور دا چہرہ یاد آ ویندا۔ سبحان اللہ۔ امام علی اکبر پاک کوں ݙیہدے ہن، مونجھ لہہ پوندی ہے۔ جݙݨ تھئی ہے نا امام علی اکبر پاک دی ولادت، سرکار امام علی، جݙݨ حضور دا وصال تھئے نا، حسین پاک دل مونجھے۔ سرکار تشریف گھن آئے خواب دے اندر، فرمایا، حسین کیوں مونجھا ہیں؟ عرض کیتی، نانا تہاݙی مونجھ آئی ہے، تہاݙی مونجھ اچ صرف میں نہیں روندا، تہاݙی مونجھ اچ مکے والے روندن، تہاݙی مونجھ اچ مدینے والے روندن۔ سبحان اللہ۔ فرمایا، پتر ونڄ شادی کر جناب لیلیٰ پاک نال، اللہ تیکوں اوندے وچوں پتر ݙیسی جیڑھا بالکل میں محمد دی شکل ہوسی۔ سبحان اللہ۔ شادی تھی ڳئی ہے، سال دے بعد دھی بھڄدی آئی ہے۔ حسین پاک ٻیٹھن، حسین مبارک ہووی، اللہ پتر ݙتے۔ فرمایا، توں تاں ہݨ پئی ݙسیندی، نانا محمد سال پہلے ݙسا ڳیا۔ سبحان اللہ۔ علی اکبر پاک کوں چاتے نے۔ حضور قبلہ مرشد کریم فرمیندے پئے ہن، میرے پتر دا ناں ہے علی اکبر۔ اللہ پاک علی اکبر پاک دی جوانی دا صدقہ انہاں دے علی اکبر دی عمر دراز فرماوے۔ آکھو چا آمین۔ سبحان اللہ۔ علی اکبر پاک کوں چا ڳن بازار اچ، فرمایا، بازار والو، کوئی پنج ݙیہاڑا پتر لکیندے، کوئی 3 مہینے لکیندے، کوئی جیڑھا نا سال لکیندے۔ آؤ، جئیں میرے نانے محمد کوں ݙیکھݨا ہووے، میرے پتر علی اکبر کوں ݙیکھ گھنے۔ سبحان اللہ۔ علی اکبر کوں چا کے گھر ڳن، جناب زینب پاک دے سارے رشتہ دار آ ڳن، سارے مبارکی ݙتی ہے۔ جناب زینب پاک نے جیڑھے ویلے مبارکی ݙتی ہے، فرمایا، بھیݨ منگ، کیا منگدی؟ عرض کیتی، لالا جے ݙیوݨا چاہندو، ایہو علی اکبر ٻدھݨے والا پتر عطا فرما چھوڑ۔ ݙے ݙتے نے، چا تے واپس ونڄݨ پئی ہے۔ بی بی جی، چئی ویندی واپس کریسیں؟ جی ہا۔ کݙݨ؟ چئی ویندی ہے ٻدھݨے وچ، جݙݨ واپس کریساں 18 سال دا گھوٹ بݨ۔ سبحان اللہ۔ سبحان۔ چا ڳن، پرورش کیتی ہے نے 18 سال، جناب زینب پاک دی پاک چادر دے سائے دے تلے پرورش تھئی ہے۔ تے جݙݨ کربلا دا گھوٹ 18 سال دا تیار تھئے تے کربلا دی زمین سجی ہے۔ ہائے ہائے۔ اکبر پاک۔